Bonjour les filles et les garçons, elle est là. Donc, أنا دابا مزروبة غادي للخدمة ما là comme d'habitude, mais je vais partager avec vous ma routine ديال الصباح كيفاش كنبريباري وجهي et كيفاش je me maquille parce que des fois il faut camoufler. Donc أول حاجة كنديرها هي أنني كنمسح وجهي parce que même si je me suis démaquillée hier soir en rentrant, même si je me suis lavé le visage قبل ما ننعس, il faut quand même se nettoyer la peau في الصباح حيت البشره فاش كنكونوا ناعسين et le produit du sébum et donc في الصباح on se retrouve بواحد l'excès de sébum فوق من البشره ديالنا. Donc انا je le fais avec une lotion micellaire حيت رطبه et elle m'agresse pas la peau, donc كنمسح بشويه mais j'insiste surtout elle a la zone T حيت ما انا فين كيكون عندي l'excès de sébum. من بعد كندوز باش نبدا نبريباري وجهي الماكياج. دابيتود شنو كندير اون كريم هيدراتانت انتياج, ولكن اليوم غادي نستعمل ان كونسونطري, واحد الفيلر كونسونطري حتى هو انتياج. Je l'utilise 2 fois par mois, donc كل 15 يوم. Et en parlant d'anti-âge, il faut pas penser que حتى تولي عندكم 35 40 عام عاد تبداو تستعملوا l'anti-âge باش تحيدوا لي ريد. لا, خاص تبداو بكري باش تحميو منهم قبل ما يجيو. Donc moi, je me rappelle, j'avais commencé les anti-âges, les crèmes gel le contour des yeux à l'âge de 22 ans, je pense, 21-22. Et après, j'ai enchaîné les crèmes gel l'oger kamel. Parce qu'on a des rides d'expression qui s'installent par la suite, هنايا ولا هنايا. كنديروا على وجهي كامل هكذا بيدي pour réchauffer la matière, باش تدخل مزيان في البشرة. Et après, dès que je suis prête, كنهبطوا على عنقي. من بعد كندوز le contour des yeux, كندير une crème hydratante contour des yeux اللي غادي préparer ليا عيني pour le maquillage وغادي تهيدراتيهم باش من بعد فاش كنديروا لانتي سيرن ولا شي حاجه ما يبقاوش يدخل لينا في دوك لي ريدول الصغيورين. هاد لا كريم elle est bien aussi parce que كتحمينا من الهالات السوداء اللي كيجيو ليك في الكونتور دي زو, من لي سيرن, من لي بوش اوسي. دونك جو لابليك هكذا بصباعي حتى هي على الكونتور دي زو كامل, اي جو لابليك حتى فوق من عيني pour hydrater les paupières ديالي, ولكن حتى باش نوجدهم للماكياج حيت elle sert de base de maquillage aussi. Et après je tapote باش تابسوربا من لا بو بزربه. La prochaine étape هي أنني غادي نبروتيجي وجهي من الشمس, donc c'est très important. ما خاصش غير ديروها غير في الصيف, il faut le faire العام كامل parce que الأشعة ديال الشمس راه كاينين العام كامل. donc moi ce que je fais باش نربح شويه ديال الوقت ما كنستعملش ليكران بوحدو ومن بعد كندير فون دو تان ولا شي بيبي كريم, كنستعمل écran اللي هو en même temps c'est une crème teintée. donc je l'applique على وجهي كامل بميمه حتى هو. Je le fais au début en tapotant et après j'étale le tout. Donc là c'est bon, ou là j'ai un teint qui est uniforme, où il couvre pas beaucoup, il a qu'à nous les imperfections. Dès que j'ai la من بعد شنو كندير, j'enchaîne مع l'anti-cerne. Je l'applique هنا تحت من عيني على les cernes, c'est un anti-cerne. Et après, je regarde si j'ai des imperfections. بحال هاد le bouton اللي هنا et هذا juste là كندير عليهم لانتي سيرن و كنابليكي حتى هو بيدي. تقدروا تستعملوا ان بانسو ولا ليبريتو, انا سي بلو رابيد pour moi et c'est plus pratique انني نديرهم بيدي. je tapote, ما كنجرش هكا la matière, je tapote باش تبقى la matière في بلاصتها. Donc Anna, comme j'ai la peau grasse et que je peux pas me permettre de briller النهار كامل, ce que je fais c'est que j'applique une poudre juste après, surtout en insistant كيف ما قلت لكم قبيلات, elle a la zone T. Et bien sûr comme chaque matin, كنوسخ mon haut. La poudre comme c'est une poudre libre, donc ما غاديش نمسحها, je vais attendre حتى نكون خارجه وغادي نسوسها غير هكا فيت في باسكو الا مسحتها غادي تبقى لاصقه ليا في الو. Donc après ce que je fais c'est que je prends شويه ديال البرونزر
وكنديرو في الفوق ديال لي بوميد. سي با pour faire contouring ولا شي حاجه مي فريمون غير باش نزيد شويه ديال اللون لوجهي وما نبانش بال. faut estomper un peu donc غادي ناخذ لو بانسو كبير كناخذو هذاك الشيء اللي بقى ليا في لو بانسو وكنديروه هنا فوق من عيني غير pour ajouter un peu de couleur. Et comme ça, j'ai pas utilisé plusieurs pinceaux et fard à paupières ou hada directement bleu bronzer كندير كلشي. دونك دابا تقريبا وجدت. اخر حاجه كنديرها هي ماسكارا باش نبان فايقه. et je l'applique بالزربه. puis après je vais m'hydrater les lèvres. وإلا شفت باقي ليا شويه د الوقت نقدر نزيد highlighter هنايا. Et en parlant d'hydratation, je vais partager avec vous le secret. Je sais pas si c'est un secret, mais bon. Pour moi, c'est c'est vrai qu'il faut vraiment l'hydrater avec les crèmes, les sérums, etc. Mais il faut surtout pas oublier أنكم تشربوا الماء بزاف كل نهار. Donc des fois كنساو أننا نشربوا الماء كنكونوا مزروبين ولا شي حاجة. ولكن فريمون كرويمون اون فوا غادي تبداو تشربوا الكميه ديال الماء اللي خاصكم كل نهار غادي تلاحظوا الفرق في البشره. الحبوب غادي ينقص ما غاديش تبقى كدير بزاف ديال السيبوم ما غيبقاش عندكم ليكسي د سيبوم غتولي عندكم بون مين غتوليو تحسوا بالبشره ديالكم مرطبه وزوينه. دونك شربوا بزاف ديال الماء. Donc voilà, انا شاركت معكم اليوم لا روتين ديالي ديال الصباح كيفاش جو بران سوين دو ما بو كيفاش جو ماكي. جيسبر كو سا بو فوز ايدي. انا غادي نمشي نحيد عليا هادشي ونمشي للخدمه. سلامه. Dernier check avant de sortir, كنشوف حوايجي كلشي مزيان ما باقيش عندي شويه ديال لا بودر ليبر في لو او. صافي دابا جو سوي بريت نمشي للخدمه. et j'espère هاد لا فيديو تكون عجبتكم. سلامه.